لكن دا ويساوبرت تقيبلتها دا سيودي تاخصاوسة خيفستولي بويتي شاسخيب رمويلي تسلبيا سازوغا دايبيزغان مشورة بيت سوپل سيمونيان تخيوشي سرولت مارتو تخاوروب سيساريس تاريال خارخيلاوري ساخيلي ممغولي قولام تارغاتيكسيس და ნაცნობია, იციან მისი ტრაგედიის შესახებ, რომელზეც ის არ საუბრობს, მაგრამ ეს ყველაფერი და ის ტკივილი ნამდვილად აისახება მის პოეზიაში და ნინი ნასრულიშვილმა იმუშავა ამ სიუჟეტზე და ვნახოთ. მანძილი შენამდე დედეა. შენიდან ჩემამდე არც ისე. ამინდი ساكتون بلاد مشيدية من سيبر جاري سيو قاويان اتملي كاريا وميدانس راميجورس ميوان بوب ارمان ناتربي شنس دومخار اغيمي سايجوت مودموا دراغات سم مزاميبس كسنوب چنسي مودموا دبينديا دمائز مزيدا سم مزاميبس فارغم نسلويت كيدية داغم دا وارسكنوني آيانتنين რომ ხედავ შორი შორს საკმაოდ მე ახლა გიჟი ვარ საერთოდ ჩემ ჭვაზე გადმომღავს სამყაროდ შორს სადღაც ვავიან ადმები ქარი ქრის მომიტანს რამე ჯორს მე ვამბობ არ მომენ ადრები ჩემ სტუმხარ ეღემი საერთოდ ونه گم گستالا رگوروندا شزلو ای رگوروندا تکیمیتان هارمونی ولا دیت خورا تکیمیلی دیت خورا مگرم سخارشی از خور اساس شو زلش دراگه تو رادیلی მოუწერეთ ამალე რას უნდა გადაგა გასავლდნენ კაცობას კაცი როგორ უნდა იყო პიროვნება როგორ უნდა იყო არა როგორი არა პოეტი არა მწერალი იმათვის ეს მაშინ გლეხისთვის იმ დროს და ჩემი მოჯახისთვის პოეტი ძალიან უცხო ხილია ვარ მე დროთა განმავლობაში რაღაცა რო გაწუხებს შიგნიდან ძნური ემოცია გაქვს ჭარბად რაღაცის თქმა გინდა და ფორმა ვერ მოგიზებნია ერთხელ სინჯე რომ ეს შენი ემოცია გადაგეტანა ფურცელზე მაგინდა არ მეორს მაგინდასთან ვერ ლექს და წელი ლექსი არ გამოდის გემრიელი ამიტომ მოხლისთავზე წერ და მე მაგინდაზე მე გადამოვს ამ მოხლისთავზე წერას მინოჩი კეზელარში ხანძლებად ყოფნის დროს სხვა წგებსად ხანძლებად ყოფნის დროს იქ არ არაქ მაგინდის ფუფუნებას ამრო მაგინდაზე იმუშა ამ მოხლისთავზე გაგ და საწერკალავი მაგრამ ესე კარგად გამოდი ცეცერა ბალექსი თან სიტყვას გძნობს ტრიკონი მოხლი და სისხლი შენი სისხლი სიტყვას გძნობს და
کوچیز بولس، کمپوزیتوری بابا یاکوب و خیزت خورم. گایگورم به راگاتش افسر دیدم خیلی دی. داد داین ترس ترس افسر دیدم میترد. شن طورم از داداش که دانه دخواه چه متنگام ویدای. میو خدا دیمی سر و دیدخانس سودا یاکوب و بختشون میاد. داو بچه تلخ او خواهد سوار زنی قال. من فکر میکنم من بزات هر یک قال که خواستم میساز لدا. نو تا رزه اینا نشلیز گاتونو با میم داده زالیه ما او یک ترسی فوتمت الیکسی میودید رزه استن و درسه داو ده پیول الیکسی اقو اسه توی او هو امو یو خرم و خمام زیمه ده تا رزم دا خورا پورچلی تا دادو میم ستریکونه بیس او ترس برا پرس شواس ویر میوچیم اسونا دایی بچه ده میمه داو تا ویرسه چاودی چخارشی نهاره واریستی ساوه جاکه کانسیاره وارش و جاکه استیز دباد دبولی کانسیاره وار میباد ایم خمیستیز ایم خمیستیز تو کانام دموساتا ندارد سیویدن میسپس تو خیال مخلب زنده تو سیکودی لیدم میدم تاریف جری سپلوبید ای سادام دنام میگون سیکودی لیونا گاهات صوتشلو سولیاری لیونا گاهادو صوتشلو لیونا گاهادو زمیسیسی سه شاید سمت شاید سه گذره تو چهارم ویدیو امی سپلی باز گذره پویازیه لکسی تا مادلی و پلیس چهارم